Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هذا اللي دحان دوعلكم دحان حاضركم ملأ عالم زلهم سمعتنا سلام نأخذكم إخوان زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش صغنكم كعمان قاعدة هنا مزاحهم النهالنا ناي كل شعب دمستي ناي زويت سمنا أكال كوينكم كتكسلوا سبسكرايب زي قوركم سبسكرايب كبارو لايكن شير نجيركم كتجمروا بخبر نعدمكم باركس كزي قبلنا حسر زول وانا أو زينات هات اللونا حد حمش تشدش تزغنوا كشعمش تشرشام سنة صنيكم سمعوا ما قدست زغون حبريتات يم بزح حبريتا يزوز زلقن نزهزي قداس زغون خزل على كسمع زلو ينا إلنا مريضنا إنا نوحاتكم نمسألكم مو شعمش تشرشا سمعوا قداس زغون قزينا إننا حبريتا بتعم زليل ليو زي ناركم نفت زرزر نحلف حبيرنا نسمع يو سمعتي لايك غيركم جمروا وقنكم تقول شعن نبلكم باركس حصر بزبلة نايت هدس ورده بزح نجر زي تبع لسيت وري نجر يلنا وسلاز حلفة سلسة روعة معلتات حق جن رخيبنا يلنا كبع له خافت مغلى زلوا وبوتا زلوا حاتيتنا بحقي تناجير نالو انت أيلو خالي ناي جيتاتشو طرنت تمثل أواج أوجلو حدش كعمة زتزارب له كالي سراويت عربيون سافح زوانا من كسغسات يقورلو تايم زقورلو ناب ايام زخرجزلو يوصل ديوم يعطولو نسونا واخاتكم حسرا بدنا احنا مسألكم هنا تسارك عنن خاب عدن خيوصون زوجات امو شجرلو كهدم دي دليس ويس انت ايو افزل على جنكي افزل على حما نجر كم زرلو صاركان سمعنا لنا صاركان دي هاتيان بزحات سمعتي صاركان متى هات ولوتو النوا سابون ان يموت يملكو أبو يخونن ويخون يفلتن صاركان ينانو لمبرتا داخنولو توسخ غيركا خزارب وانت دديهم بعلتهم تزارب ومبر نحنا بتات تناسست بتاولد زها صوعو غيرنا اينا صاركان لنا نصوعو كالي TDF زملكتي سمعتي TDF قداس زغنا صبو زغنا حبريتات نسمع لنا نرى لنا التفلالي نجر نسوون كنا مسألكم من حدثون اللون أيام حسر زولو شعب ترشحهم تزولكم سنة ثانيهم سمعوهم كل شعب دقاقي من نجركم كن إتالايك مقبر أي ترشحون من تايك سمع سلزلوه زينا لكم نفتنا يتدس غسلكم نايم جمر يا سمعتي بخياتهم بتاعم بزوح بعري ولدن نحتزربي يغني تادس ورد حميمو تادس ورد مدحاني تكيوها ودخل كيلو تادس ورد هادي ممليتو تفرى مامو جنرال تفرى مامو هم مسألة تاريخ تدبيل نيرنا خبي دارجان الساخوينة تسميعتني منياتهم حميمو يتوهيل نيروس كاو دحارة عامنا صبل ده ناو قال دوس يخيد تويلس كاو هادي ممليتو نافان نخيد تويلس بزح نجر توري نير موا تايز نجر زي بزح نجر تدقاقي منه ناسفت تخدل لا تاريخ مو تعياستي إلنا دويلنا نام مغلا زرخمنا يو تادس ورده بسلام حدا أما جمري أنت جمرت لنا عاف جزء عفتات تمدوت اللجزة أنت سمنك استخفلا أنت سبع عليه خفلا عين فلتن حد لو تعجبت لو ماكينة لا تو عاف جزء يزرله عاد لا يبزخون أن خوص ندهرلي خاطر ندهرلي مع إنه بزخل كله خمسة لا نجيرنا أيو بستناي أمريكا بريزيدنت عامل إن أمريكا أمباسادر إيروين ماسينغان مقالة خيدنا هادلو نسات راح يحق إلى الله تحق انتايا ياو كراخب ايدولينن كراخب يقالكن تري اللي خبع لها خيدنبر عجبنا كاين غيرن مكيناوني نبكاني لمني تخل كيلن يرنبر كالي منم نجر مدحانيت ون زدلين منم نجر يكون كن ملو تعينا 9 كميت ينداوم يلو بتاع ببرسنت جيرو تعوية منم نجر حكمنا زدلين يلا مدحانيت زوستو نجر يبلي سلازي استخال كلكو مدحانيت يلن دحر زي وسط كوينة استخلق القوون يلن مالتيو إلنا له سلزي أنا بسلامة بجزاء يزنحو أو تمدب اللي جزاء في منبرية فلت زغنا جزاء يزنحو خالت عبيم يخون اشتم يخون ميديا أو زوري وزر له حاستيو إلو بعلو كافتم ناتو أمنات سخونو غيرم نالو سلزي تعدس ورده أما غلا أفتات تمدوت الجزاء زلوا زتفقو نجر يلا مدحاني استخلكلو نجر يلا خاف جزاء خيط وصته ويلي يتخلكله جن دهنت زي شجر جزية أجرجر كفترك علي يلو كخمسون أي عبي جاشة تويلو مناتهم
ታደሰ ወረደ አባት ጥሮተኛ ኢና ዓዱን ትግራይ ብዙሕ ዘገልገለ ሰብኣ እዩ ጅግና ዝነበረ ሰብ እዩ ብጣዕሚ ብጅግንነቱ ዝፍለጥ ዝነበረ ካብቶም ቀዲሞም ዝተጋደሉ ሰባት ሓደ እዩ ሕዚ ግን ኣብ ጥሮታ እዩ ዝኒሆ ጥሮታ መንግስቲ ይኸፍሎ ይኸውን ዝኽፈሎ ድዩ ይኽፈሎን እዚ ንፈልጦ ነገር የለን ግን ኣብ ዝተመቻቸወ ገዛ ሪሌቲቭሊ ኣብ ብታ ዓዲ ብናይ መቐለ ስታንዳርድ ኣብቲ ዝለዓለ ዝበሃል ከባቢ ዝለዓለ ዘሎን ዝበለ ዝበሃል ኑሮ ኩሉ ነገር ተማሊኡሉ ስልኩ ተይተኸሓመንጠለ ከም ልቡ ኮይኑ ዝነብር ዘሎ እዩ እዚኣ ከዓ ኣብ ትግራይ ጥራሕ እያ ከምዚኣ ዝመሰለት ትርከብ እዚኣ ንጉራ ኣይኮነን ዝነግረኩም ዘለኹ ኣብየትም ጎረበት ዓድም ይኹን ጎረበት ክልልም ከምታ ናይ ታደሰ ወረዳ ዓይነት ዝነብር እንኳን ካብ ስልጣኑ ተባሪሩ ይቕረና ኣብ ስልጣኑ እናሃለዎ እውን ከምኣ ዝነብር የለን እዚ ምንም ነገር ክትጠራጠሩ የብልኩምን ኣብ ትግራይ ዝደለኻዮ ተዛሪብካ ተሓድረሉ እዩ ንህዝቢ ክሻዕ ዘይረበሽካ ህዝቢ ዘለዓዕል ሕማቕ ነገር ዝፈጥር ሰብ ንሰብ ዘጻልእ ነገር ክሻዕ ዘይተዛረብካ ድረስ ምንም ማንም ዝዛረበካ ነገር የለን እናተጻረፈ ሕወሓት ከምዚ እዩ ደብረጽዮን ከምዚ እዩ እናተጻረፈ እናተራገመ ክውዕል ይኽእል እዩ ከም ዕቡድ ዝሰምዑ እውን ክረክብ ይኽእል ዘይሰምዑ እውን ይኽእል ግን ኣብ ትግራይ ሓንትን ኮሪዕኹም ደረትኩም ዘርጊሕኹም ክትዛረቡላ እትግበአኩም ዝደለኻዮ ተዛሪብካ ትነብረሉ ዘገልገለ ሰብ ከዓ ኣብ መቐለ ህዚ ኮይኖም ምስ ብልጽግና እናሰርሑ ምስ ብልጽግና እናተኣከቡ ጸኒሖም ንስኻትኩም ጸላእቲ ኢኹም ተባሂሎም እንተይተኣሰሩ እኒ ጸጋይ በርሀ ትብሉ እኒ ሃለቃ ጸጋይ እኒ ኣባይ ወልዱ ትብሉ እኒ ታደሰ ወረደ ትብሉ ካልኦት እውን ብዙሓት ኣብ ስልጣን ዘለዎ ካብ ስልጣን ዝወረዱ ብሰላም ዝነብሩሉ እዩ መቐለ ብዙ ክትኮርዑ ይግብአኩም እውነት ንምዝራብ ኣብዚ ማዕበል ዓዲ እንኳን ሕዚ ንምንታይ ኢኻ ከምዚ ተዛረብካ እናተባህለ ዝደፈአሉ ግዜ እዩ ኣብ ትግራይ ግን የለን እዚኣሲ ብደንብ ገይረ ዘርጊሐ ክነግረኩም ስለ ዘለኹም ምክንያቱም ናይ ወፃኢ ሚድያ እንተይቀረየ ስለ ዝተዛረቡ እዩ ተሰዊሩ ታደሰ ወረደ በቃ ወኣነማ ከይዲ ዶ ብስሩ ናብ እንታይ መኽትልዎ ኢኹም ናበይ ከይዲ ኢልካ ትብል እዚ ስለዚ ተሸጊርና ኢና ደው ኢልና ኣቢልና ነለና እዚ ንኩሉ ንገርዎ ታደሰ ወረደ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ተደሊኹም ደው ኢልኩም ክትረጋገፁ ትኽእሉ ኢኹም ንመቐለ እውን ባዕሉ እውን ወፂኡ ክዛረበኩም ይኽእል እዩ ኣብ ዓለም ለኸ ዘለኹም ሰማዕትና ማለት እዩ እዚ እናወርክ ናብቲ ዝቕፅል ንሕለፍ ሰማዕትና ናብቲ ዝቕፅል እንትንሓለፍ ተለና ጌታቸው ረዳ ዝምልከት እዩ ጌታቸው ረዳ መቸም እውነት ንምዝራብ ኣፍሙ ምኽፋት ኣብዚሕሎ ሞቕ ብዝበሎ ግዜ ዝዛረቦ ነገር ኣነ እውን ከምዚ ይሓስብ እየ ዝብል ኣፍካ ብዙሕ እንድሕር ከፊትካሲ ፅንፅያ እውን ይኣትወካ እዩ ሓደ ክብደት የብሉን ዝዛረቦ ዘሎ ህዚ ካብ ውድብን ካብ ህዝብን እንድሕር ተነፂሩ ኣብ ትግራይ ማንም ዘወርዩ ዝሰምዖ ነገር እውን የለን እዚ ውድ ተኽሲ ክኸፈት እዩ ጦርነት ከልዕሉ ኢሎም እዮም ገለመለ ኢሉ ፅሒፍ ኣለሎም መዓንቲ ግን እዚ ጌታቸው ኣፍካ ብዝኸፈትካ ቁፅሪ ፅንፅያ ከይኣትዎን ኣፍቲ ኣፍካ እምበር ኢና ንፈርሐልካ እምበር ማንም ዝሰምዐካ የለን ፅልካ ዓሪፍካ ተቐመጥ እንዳውም ንወፃኢኻ ኢኻ ተቢልካ ኣለኻ እንተኽኢልካ ውቕረ ኣይረጋገፅናያን ግን ናብ ወፃኢ ወፂ ኣሎ ዝብል ሰሚዕና ኣለና እንተወፂኻ ኮይንካ ኣውቕረ ኣብ ወፃኢ ዝበለፀ ኮይንካ ክትሰርሕ ትኽእል ኢኻ ደለኻዮ ክትዛረብ ትኽእል ፅቡቕ ኑሮ ክትነብር ከም ትኽእል ከዓመ ተንትፈትወን ብፍላይ ተንትፈትወን ዝፍለጣ እየን ምናልባት እታ ቆፅለ ይፈልጥን እምበር ኣብ እንግሊዝ ከም ልብኻ እዩ ትቆፅሉ እውን እንተኾነ ኣብ እዛ ጓዕጓዕን ገለመለን ግን ኣብ ወፃኢ ዝገደደ ኢኻ ትረክብ ዝበለፀ ብርካሽ ትረኽቦ ኩሉ ክሰደልካ ይኽእል ስለድለይ እንተኢልካ እንዳውም ብዓበይቲ ካርቶን ሙሉኣት ክሰደልካ ይኽእል እዮም ስለዚ ኣብ ኣዲስ ኣበባ ኸይድካ ናይ ዓብዪ ኣሕመድ ካልሲ እናሓፀብካ ዝኩለይ እናዋረድካዮ እናፀረፍካዮ ነርካ ምስኡ ኮይንካ ዋላ ኸቢርኳ ዋላ ናትካ እውን እግርኻ እናሰዓመ እውን ተተርእዩ ክንደይ ዝኣክል ተኒዕካ ከም ዘለኻ ክንደይ ዝኣክል ናይ ተጋሩ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ ብዙሓት ብሄረሰባት ዝሰዱልና እዮም ከምዚ ዝመሰለ ሰብ እንታይ ዓይነት ሰብ እዮም ዝልኳ ዘሎ ስለዚ ኣነ ንስኻት ዝኸውን ኣፈይ ብስሩ የመኸፈትኩን ሱኽ ዝበለኮ ክቡር እዩ እንታይ ከም ዝሓስብ ዘሎ እዩ ክፍኣት ይሕሰብ ፅቡቕ ነገር ይሕሰብ ፅቡቕ ተዛራባይ ክኸውን ዘይኽእል ደንቆሮ ክኸውን ኣይፍለጥን ኣፍኣፍትካ ብዝኸፈትካ ቁፅሪ ግን ከምቲ ዝበልኩኹም ፅንፅያ ከኣትወካ ይኽእል እዩ ብፍላይ ከዓመ ኣብቲ ተውዕለሉን ተምስየሉን ሜሳት ገለመለ ስለ ዘሎ ንሱ እናተኸተሉ ዝሞተ ነገራት ዘለዎ እንድሕር ኮይኑ ሜስ መዓር ገለመለ ዘለዎ እንተኮይኑ ፅንፅያ ኣይጠፍኦን እሞ ፅንፅያ ከይኣትፈኑ ኣብቲ ኣፍካ ፅልካ ዓሪፍካ ተቐመጥ ኢና ንብለካ ናትም ትዛረቦ ዘለኻ ንኣኻሲ ዘይምጥነካ ንብሎ ነበርና ኢና እሞ ፅልካ ተተቐመጥ እዩ ዝሕይሽ ኢና ንብል
خالي زي نوركم نفت زقصل نحلف سمعتي سراويتكم تريو زلخم ناي سراويت أبي بزح سراويت ينقساقس يزلو أوتوبسات تريوان زلخم كابوتا نابوتا ارجس تفلالي سئلتات كوسو كل يخول يمكن او السوشيال ميديا زاور زلو بتاعم بزح سراويت كاب محرا خلل بفلاي كاو اوروميا خاب دبوب كلل بزح من اسي حسانات دك 15 دك 14 عامتات زقرب كوي دك 14 دك 15 عامت مالتكو بتاعم حسانات مالتيو سلازي نساتهم الناس عانى اذا مصوم زلو الناس عانى مزحال عرر نخونو كعامة يمصوم اللمو ጦርነት ፈሪሕ ድዩ ወይስ ክሃድም ደልዩ ድዩ ወይስ ክዋጋእ ደልዩ ዝፍለጥ ነገር የለን ግን ዕረቁን ይሻምጉልን ዝብል ግን ብዙሓት የዘራረበሉ ዓብይ አሕመድ እንታይ ከም ዝሓስብ ብትክክል ስለ ዘይፍለጥ እዚ ትክክለኛ እዚ ይብለሎሞ እዚ ግበሩ መባል እዩ ዝኸብደካ እምበር ምስ ትግራይስ ክትዓረቕ ይደሊ እየ ኩሉ ነገር ከስተኻኸል እየ ገለመለድ ዝብል ግዜ ንምዕዳግ እዩ ንምትላል እዩ ዓብይ አሕመድ ይናምኖን ህዝቡን ተኾነ هذ እንዳውም ታግዘ ዝንያ هذ መሬትና ንምምላስ هذ እያ ዝንያ ከም ለማዓንቲ ዝመሰለ ጽብቕቲ ግዘል የለን ስለዚህ ለዛ ጽብቕቲ ግዘ ለማዓንቲ ንጠቀመላ ዚያና እንብል ብጣዕሚ አገዳሲ ዝኾነ ግዜ هذ እዩ ዝንዮ ኢና እንብል ናይ ዓብይ አሕመድ ንሱ ተዘዋወረ ንሱ ቆም ዝገበረ ንሱ እዚ ክገብር ይበለ ኢልና ንኣምኖ ነገር የለን نابلكو نفت صغصل نحلف سمعتي نفت صغصل تنعلف تلنا صاركان يساركان أبزروكم يجيب صحي مالته سمعتي ناي صاركان نجر كيوص خياتو خا عد خيوصو ندخل كيلو خمس زل فايدنا لنا بزح عبي أحمد بزح يو أواردكم نيز بالزل إنه عين خيريو لو بتاع مثل خوري نبرهام بلاي تزاريبو وابرهام بلاي كعمة مز سو عايز يركب يقولنا نكو أنا من نجر دروم زفوتو نجر يبلين هزوون تغنى فرح إناوزي مسجد إنهم بر أمين اللون أي مثلا أنت زارة وخلو نجرون تخكل أي كونن بسرون مسوق صار حك أيدلن يلو مس عبي أحمد ريبورت غير وخمس اللي يتفلت زلوا سلزي أما أخلهم عبي زخنا مفل لا يتفتر أنا بس كلا دا يتجرز إنه السلام أوصل في نساء بتاع فلالياتهم يا زلة أنا قيراتهم يا زلة بتاع عمة إن عبي أحمد تواردنا يمزلوا زلوا زين تنفلت نيرنا سد أجددنا ميخون خفيلنا ميخون كالتون كالي بأوتوبسات تمسينا ميخون كشجر كتماتات بزح حساب كنا متسمخ قالنا نيرنا زيجن أخيباني هنا يخ قلت إلو من إسي ني وحوحت صليو نسراوت صليو مسي زلوا سلازي مسانا خوين خسر رحيو إننا سلف انتجرناون كمسألنا أيلكم بزح جنزبون كبانكتات انتيك أريه سبونسر جورنا إلى مليونات كرشي أكيبهم هذا قلنا من تايكم زقتو وين فلتني لهم بتاع مبزل على مفل اللاين متفنانا وصيحمكم زلو يتفليت زلو بفلاي زم بانداتات انا اذا حش كادر اوسي والكوخان دناول ناو عبي احمد نسون تنكلنياي فلالي نمغزا نسخا خنتاي مسلكا نسخا خنتاي مسلكا ابزو ነገር زي تخافل قال ديخا كونا يلم يم نغيتاچو نصارقان يمታይ لمن زنو زبل زرباتات نتزارب ما اخلو مفتوم تغارو عبي زخون مفللاي يفطرلهم كم زلو نساتهم يناقرهم كم زلو تفليطلو اقلب بسور خير ايبل نتحاد عام تركبتلو اقل زبهال بسور عين خير ايبلهم هذا عايز حشه ان عايز حشه زفتون ان عايز حشه زفتون ناولو تحقوسهم يوصو ግን እንትወጹ እንተለውን ያው እናጸረፈ ይዘባሮም خاو كل زغرمكم كعامه نافت بيت منግስቲ يصوعهم እሞ 3-4 ሰዓት አፍት በሪ ተጸበና ተባለ ኮነ ይሉ ምንም ስራህ ዘይብሉ ይጠብቅና አለ ይጠብቅ ምን አባቱና ይወቃት ማን አለቃ እንደሆነ ይወቃትና አለ ሐለቃ ማንም ከመሆኑ ይፍለጡውና አለ አበሪ ተገትሮም يمزع ሊለምዎ አፍት ገና ካብ ደገ ካብ ግቢን ተአቶ ጀመርካ አፍት ግባአት የምስ ከዓመ ጸኒሖም ተአው ተጸበዮም እንደገና ከዓመ ናፍት ቢሮኦም እንምእታው ብዙሕ እና ተጸበዩ ናይ ውርደት ረይረ ቢለምዎ ዝነበሩ ምስ ህዝቦም ኮይኖም هذا قلنا تخلص النحاسو نسو أتوزولهم نحمش دقيقة زي الزاربهم حدا بعد 5 ساعات أصبي يزوتهم زلوا قلت صار كان إن منيتاد ما أبي أحمد إنجن تراش كم زي الرئي وهم زلوا يجوا تفليتوا زلوا سمعتي خالي نفتو ناي مترشان ناي TDF كن وصلكم ناي TDF كم TDF بزين قصلو TDF بزي وصلوا TDF بزي أطلوا نابل كام الزرع كقرر له هذه مش ترجع له اللي زي يو
ያው እንተኣቱም እንትኾን እንትኸይወፅም እንትኾን ተጽዒኖም ይኸደለው ብዙይ ይወፀለው ክንዲዚ ዝኣክል ሰራዊት ብዙይ ሓሊፉ ገለመለ እንቲ ኢልካ እንትነዝረብ እንተሎ ሓበሬታ ኢኹም ትውዎ ዘለኹም ትጸላኢ ስለዚ ናይ TDF ብፍላይ ናይ TDF ካብ ቦታ ናብ ቦታ ምዝውዋር ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ እንትኸዱ እንተለው ርኢናዮም ኢና ኢልኩም እናሰኣልኩም እና ጸሓፍኩም ትሰዱ ዘለኹም ወየውለኹም በዓልትኹም ኣብ ሓደጋ ክትኣትዉ ኢኹም ክትጥየቑ ኢኹም ክትሕተትሉ ኢኹም ትሬስ ይግበር እዩ ትልእኽዎ ዘለኹም ኣሕሊፍኩም ትውዎ ዘለኹም ይፍለጥ እዩ ስለዚ ክንጥንቀቕ ኣለና ብዘይ ምፍላጥ እውን ክኸውን ይኽእል ብዘይ ምፍላጥ ናይ ሰራዊት ሚስጥር ሰራዊት እዚ ሒዙ ይኸድ ነይሩ ክንዲዚ ታንክታት ነይሩ ክንዲዚ ስናይፐር ነይሩዎ ክንዲዚ ዝኣክል ሰራዊት ብዙይ ሓሊፉ እንተኢልካዮ ንትጸላኢ ጸላእ እኮ ብዙሕ ቅርሺ እናውፅአ ብድሮን እናተኸታተለ እዩ ዝውዕል ግን ንምንታይ ኣብ ትግራይ ኮንካ ተቐብሎ ኣለው ባንዳታት ህዝቢ እውን ዝኽፈሎም ብዙሓት ኣለው እዮም ተጠንቀቕዎም እንብል ዘለና እውን ንዙ እዩ ካብ ዓጀብትኹም ጀሚሮም ኣዕርኽቶም እንተይቀረየ ኣብ ካባኻትኩም ሙሉቕ ኢሎም ንኣዲስ ኣበባ እናኸዱ ወይ ከዓ ኣምሊቖም ሓበሬታ እናለኣኹ ናብ ፌደራል ፖሊስ ሜክሲኮ ኣደባባይ ዘሎ ናይቲ ሰብ ናይቲ ቢሮ ቁፅሮ ጥራሕ እንተይኮነስ ናይቲ ሰብ ኣብ ውሽጢ ዝዛረቦምዎም ስሙ ረኺብና ኣለና ኣትዮም ዘዛረብዎ ሰብ መን ምዃኑ ንፈልጦም ኣለና ስሞም ቶም መፅኦም ከይዶም ንኣዲስ ኣበባ ከይዶም ዝዛረቡ ዘለዉ እውን መዓዝ ከም ዝኸዱ ንውን ንፈልጥ ኣለና እንታይ ኢሎም ከም ተዛረቡ እውን ተነጊሩና እዩ ስለዚ ኩልኹም ንፈልጠኩም ኢና እንመን ምዃንኩም በዓልትኹም እውን ትፈልጥዎ ኢኹም ስለዚ ተጠንቀቑ ሓደጋ ውሽጢ ኢኹም ክትኣቱ እዚ እናበልኩ ሰማዕተይ ንህዝቡ ዝያኽለን ንኽሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ድሓን ዋዕሉ ድሓን ሕደሩ ቻው